سانے اولیاء کرام تمن اسی ہوئی شاہ حمدہ رحمۃ اللہ علیہ تمو یور اسلام علمت تہذ کتاب کس اس پران نمازو پتہ تھی پران تھی پان صبح اور فتح پان حالانکہ شاہ حمدہ رحمۃ اللہ علیہ فرمود یہ پریزو صبح تمو اس فرمود یہ چیز یہ سمجھنے بس روزان عشبر پتہ یہ عشبر عشبر نشاد نشاد شالمور گانا اڑ پہ ثنا ٹائم پن ظاہر کر اوراد فتح پران شامس بہت پہ تمہیں اوراد فتح امچ میننگ کیا مثال کے طور پر تھی وچو ات اوراد فتح مز کیا لکھت لکھت ات مز لکھت تہو پتہ تھی اڑین سہ یاد تھی فرماوان لا الہ الا اللہ الملک الجبار لا الہ الا اللہ اللہ تعالیٰ بغیر نسا کہین تم معبود برحق بیس نسا چھو عبادت کریں سہ بادشاہ اور جبار ہسا لا الہ الا اللہ الواحد القہار اللہ تعالیٰ بغیر نسا چھو عبادت کرنے کنسے سہ واحد کن بقہار یعنی تمام یہ دنیا بادشاہ تمام لکھ تمس بروٹ کن اب سمجھ لا الہ الا اللہ الواحد القہار لا الہ الا اللہ العزیز الغفار تمس اللہ تعالیٰ بغیر نسا چھو کہین تہ عبادت لائق سہ عزیز زبردست طاقت وول تو بیس غفار سٹھا مغفرت کرن وول پتہ کیا لا الہ الا اللہ الکریم الستار اللہ تعالیٰ بغیر نسا چھو عبادت کنسے کرن سہ کریم سٹھا خیر عطا کرن وول اور ستار پردہ پوشی کرن وول لا الہ الا اللہ الکبیر المتعال سہ اللہ تعالیٰ بغیر نسا چھو کہین تہ عبادت لائق سہ کبیر بوڑ تو بیس تھوت سہ سہ کائنات مز مچ اللہ تعالیٰ سہ کتہ کائنات نش الگ چھنا کبیر المتعال امہ پتہ لا الہ الا اللہ خالق اللیل والنہار اللہ تعالیٰ بغیر نہ عبادت عبادت کنسے کرن سہ تمہ رات تو بنوت تو بیہ دہ تہ بنو یتھے پہ بروٹ کن بروٹ کن بروٹ کن سوری آمت بیان ات مز وہ سمجھ گو شاہ حمدہ رحمۃ اللہ علیہ تمو تہ کیا فرمو اللہ تعالیٰ بغیر نہ عبادت کرن کن تہ قسم عبادت کنسے اور یہ ہچنو اسہ شاہ حمدہ رحمۃ اللہ علیہ کیا اس نچوس ناؤ شاہ حمدہ رحمۃ اللہ علیہ کیا اس ناؤ میر سید علی حمدانی وہ کیا اس تمہ ناؤ میر اس کا ناؤ سید اس کا ناؤ کن علی علی تمہ کیا ناؤ علی رحمۃ اللہ علیہ علی الحمدانی وان لقبہ سان میر سید علی حمدانی رحمۃ اللہ تہندس نچوس کیا اس ناؤ میر محمد حمدانی اس میر محمد حمدانی اس رحمۃ اللہ علیہ تم سی شاگرد اس شیخ نور الدین ولی رحمۃ اللہ علیہ شیخ العالم وانا تمو تھی ووت سی ہو اس سی ہو آسی سی سی کرزی ہے سی ہو ساری اندیش کاسی حاضو پاس قطر تمو ووت اور تمو تھی وون سی اس اور سی آسی ثر تم سن ذکر تمو فرمو تمو توحید دعوت قشر پہ یہ قرآن مز اور اس مون توت سہ شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ تہذ کتاب اخت ناؤ فتوح الغیب تر مجھ تہذ نصیحت لکھت تمو وون یم دنیا مز انتقال کر پنس نچوس عبدالرزاق اس غالباً تمس ناؤ تک پتہ عبدالقادر جیلانی صبس کتہ شر کنونزہ کتہ مے اتھ آس پاس ستوہ نچی اور زتوہ کور سمجھے کتہ شر اور اچھ تھی زبان بس اچھا وہ پوچھنے اس رزق اللہ تعالیٰ رزاق رزق رزقک انتظام کرنے وول کس اور شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ تہ فرمو پنس نچوس اگر بوٹک فت تہ ضرورت سہ تمس منزی اللہ تعالیٰ کر فرمو مے منزی ماں فرمو آو تھی سمجھ گو غرض اچھ تمو ساروی کس ونو مز مہ منگزو کھانا چیز تمو ون منگزو کمس اللہ تعالیٰ اور یہ فرمو یمو کتہ اس حاصل کورمت یہ اللہ تعالیٰ قرآن مز فرمو اور یہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اس وش ام سات رسول اللہ صلی اللہ علیہ وسلم معاذ رضی اللہ عنہ کن یمن کن فرمو گوڈنک چیز یت کن تم بلاوک تم گھن اللہ تعالیٰ کیا زانے پہ فرمو اور